السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، وخلفاء الراشدين المهديين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أعوذ بالله من الشيطان الرجيم. ألم تر إلى الذي حاج إبراهيم في ربه أن آتاه الله الملك إذ قال إبراهيم ربي الذي يحيي ويميت قال أنا أحيي وأميت. قال إبراهيم فإن الله يأتي بالشمس من المشرق فأت بها من المغرب فبهت الذي كفر والله لا يهدي القوم الظالمين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑاداریں برات و مہروانیں مات و گہار و کس و عزیز و چک و اولاداں۔ گوستگیں آیت ءِ تہا ما شما دیست کہ اللہ ءِ دوستانی عاقبت و انجام، شیطان و آئی بیل و براہندگانی دنیا ءِ تہا حالت و آخرت ءِ تہا عاقبت۔ مثالے اے بابت ءَ پیداگیں، ہنچیں مثالے کہ یک طرفے ءَ اللہ ءِ دوست، دومی طرف ءَ شیطان۔ اللہ ءِ دوست ابراہیم ءِ، نام تی خلیل اللہ، اللہ ءِ دوست۔ و دومی گورا عراق ءِ وتی وقت ءِ ظالم و قاہر و جابریں بادشاہ نمرود۔ نوں بچار کہ والذین کفروا اولیاؤہم الطاغوت ءِ چونیں ندارہ ادا گندگا کیت۔ بیائیں آیت ءِ اولی بحث ءِ نیمگا کہ الم تر الی الذی حاج ابراہیم فی ربہ۔ تو دیست ہما کسارا کہ گوں ابراہیم علیہ السلام ءَ جیڑہ کنگ و ہبر میڑینگایا ابراہیم علیہ السلام ءِ رب ءِ بابت ءَ، اللہ ءِ بابت ءَ کہ اللہ ہم ابراہیم علیہ السلام ءِ رب و ہم ہمے بدبختیں انسان ءِ رب۔ و حالت اش ات کہ آتاہ اللہ الملک، ہمے مردمارا اللہ رب العزت ءَ بادشاہی داتت، پراہ و دراجیں۔ مفسرانی ہبرانی تہا اے گپ ہم است کہ اے نمرود ات۔ کہ اللہ رب العزت ءِ نافرمانی ءَ تنی جاہے رست۔ ابراہیم علیہ السلام چہ اللہ ءِ طرفا پہ وتی وقت و دور و زمانگاں اللہ ءِ رسول، پہ رندی انسانان و امتاں کہ پیداگ اتاں، پہ آیاں لہتی نسلی پت و نسبی پت و لہتینانی روحانی پت۔ مارا ہم گوشگ بی کہ ملت ابیکم ابراہیم، اے شمئے پتے دین اسلام کہ ابراہیم علیہ السلام بہ بیت۔ ابراہیم علیہ السلام ءَ ارا گوشت، اللہ ءِ بندگی ءِ طرف ءَ توجہ دات، اللہ ءِ ذات ءِ بابت ءَ ارا سرپد کنگ ءِ کوشش کو، تو آ تیار نہ ات کہ چیزے قبول۔ دلیل و حجت، کئیں رب، چونیں رب، چی یے؟ ابراہیم علیہ السلام فرمان کو کہ ربی الذی یحیی و یمیت، منی رب ہما ذاتیں کہ زند و مرگ واہند ہے۔ چہ اے مطلب سیدنا ابراہیم علیہ السلام فرمان مقصد ہمیشت کہ ہنچو کہ ہما حقیقت مرگ و زندی، آئی واہند اللہ ذات ہے۔ مرتگیناں زندگ کن، زندگیناں موت داں و اے پیداگین و رو این سلسلہ۔ ہمک فصل و موسمانی تہا، کشار و فصلانی، آبادیانی، بہارانی، ردگ، پدا رندا مرگ و گار بوگ، پدا ردگ، اے ہر روچ انسان دیما ہے۔ یا چہ بے ساہاں ساہدار پیدا کنگ انسان دیما ہے، و پدا اے انسان کہ مرن دیگہ روچے کہ آخرت بہ بی، پدا اللہ آیان دوبارہ زندگی دن، پیداگش کن۔ بلے اے فرمان ابراہیم علیہ السلام اے گنوک ءِ دل و دماغ ءَ نہ نشت، گوشت، اے کارا و ما ہم کرت کناں۔ قال، گوشت، انا احیی و امیت، اے کارا ما ہم کرت کناں کہ مردگاں زندگ کناں و زندگاں موت دیاں۔ ابراہیم علیہ السلام حیران بو کہ اے چون؟ ایشی چیں گپے جت کہ اصلاً ایشی بابت ءَ اے چی کل دنیا ءِ اے پیمیں تمام طاقت یک جا بباں، چہ یکے ءَ مکسکے جوڑ و پیدا کنگ و موت دیگ نہ بی، اے چون کن؟ دیر نہ بوت کہ آئی ابراہیم علیہ السلام ءِ اے پریشانی دور کو، دو قیدی زندانی آورت، یک بے گناہے، یک گناہگارے۔ بے گناہ گردنی جت، گڈت، ختم کو، گناہگاری یلہ داشت، تو برو۔ اشی منی کمال کہ ما آ مجرم آ کہ مرگی ات، ما آر زندگی دا۔ و اے بے گناہ کہ بایدیں زندہ بمنتے، ما اشرا موت دا۔ ابراہیم علیہ السلام زانت کہ اشی انکہ کہ اللہ اشرا برز کرتا، اشی عقل و شعور اے اندازہ برز نہ ہے۔ ابراہیم علیہ السلام فرمان کو، فإن الله يأتي بالشمس من المشرق، منی رب اللہ انت کہ آ روچا چہ ہمائی جاہ مخصوصینا کہ رو درہت انت کہ در بیت و وتی سفر پر رو برکتا ببا، منی اللہ ہمے کار کن چہ دارانی و قرنانی و سالانی سال کہ ہمے یک پیمیں سلسلہ یہ تو اشی برتر رہیں۔ فأت بها من المغرب، تو ہمے روچا چہ مغرب در کن، بیاری پر مشرق۔ فبهت الذي كفر۔ نو ادا ہمے کافریں واجکار بے جواب بوت و ہنچیں بے جوابی کہ چہ بے جوابی و بے دلیلیت چپت و خاموش و بے ترپ و توار۔ اللہ فرمان کن کہ حقیقت وقتی کہ اشت، فبهت الذي كفر، گڑا والله لا يهدي القوم الظالمين۔ آ قومانا کہ آیاں ظلم راہ و رہبند زرتا، آیاں اللہ پدا پر راہ نیاری، آیاں اللہ ناراضی گچین کرتا، ظلم و تہاری ہے۔ اے تہاری عاقبت آیانی دلا تہار کن، آیانی دماغ تہار کن، آیانی چمان تہار کن، آیانی حس تہار کن، آیانی شعور تہار کن۔ پدا بر نہ تر، پر آیاں ہچ پرک نہ کن۔ گناہگاری مرت، بے گناہی مرت، مجرمی مرت، آبادی برباد بوت، پرشاں ہچ پرک نہ کن۔ ادا ہم آیت گوستگیں درس آیت سرا کہ ما شما بچاریں، اللہ چہ وتی بیل و براہندگاں چہ تہاریاں پر روشنائی کاری، شیطان وتی بیل و براہندگاں چہ روشنائی پہ تہاری بر۔ سیدنا ابراہیم علیہ السلام و نمرود اے واقعہ و قصہ تہا ما شما اگر بچاریں، ابراہیم علیہ السلام روشنی، اللہ رسول، پیغمبر، ہما پیغمبر کہ اللہ ہنچیں عزتی داتا کہ تمام نبیانی، بلکہ گیشتر نبی و رسولانی بن پیرک۔ ہمے ابراہیمی روشنی نمرود بے بہر بی، کفر قبول کن، گوں ابراہیم علیہ السلام جیڑہ کن۔ و ابراہیم علیہ السلام قصہ و ہر یک یک عبرتی و یک داستانی پہ بنی نوع انسان چم و دلانی پچ کنگا۔ بلے اے نکتہ ءِ تہا ما ہمدا ہمے گندیں کہ نمرود سیدنا ابراہیم علیہ السلام ءِ خلاف پہ جنگ پاد کیت تا ہما آخری مرحلہ ءَ روت، تا آخری درجہ ءَ روت۔ و آخری درجہ ابراہیم علیہ السلام ءِ نجات و نمرود ءِ تباہی۔ پمیشا فرمان کن کہ اللہ ءِ بیل و براہندگ ببیت تاکہ چہ تہاریاں پر روشنیاں شمارا برگ ببیت۔ اگر طاغوت ءِ ہمراہ بیت، گڑا طاغوت ءِ یک ہمراہے نمرود ءِ۔ کجا کہ نمرود شت، کجا کہ آئی آسر و انجام بوت، طاغوت ءِ پشت ءِ کپوکانی، آئی رندگیری کنوکانی عاقبت و انجام ہم ہمیش بیت۔ گوں ہمے دانکاں مئے شمئے مرچی دیوان آسر بوت۔ اللہ رب العزت اے دمان و دانک و اے پرشتگیں بے ربطیں خبراں وتی بارگاہ ءَ قبول بکنات و مئے و شمئے کارے ءَ بیایاتنت، دنیا ءَ ہم و آخرت ءَ ہم۔ مئے و شمئے پت و ماتانی، مئے و شمئے اولاد، کس و عزیز، استاد، دوست، تعلقدار، خدمت کنوک، ہمراہداری کنوک، کلانی دین و دنیا ءِ کارا بیایاتنت و کلینانا اللہ سرفرازی نصیب کنات۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.